السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو پاک پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان عبدل واحد۔ دوستو سب تو پہلے تسی اپنے چینل نو کرو سبسکرائب تے نال بیل آئیکن نو کرو اوکے دوستو، تاک ساڈی اگلی ویڈیو دا نوٹیفیکیشن تہاڈے تک پہنچے، تسی او ویڈیو ویکھو سب تو پہلے۔ دوستو اج اس تہاڈے واسطے دو چھوٹیاں دی ویڈیو لے کے حاضر ہویا، تاں امید کراں تہانوں بڑی پسند آن گیاں۔ دوستو دو چھوٹیاں دو پہلا صبح سن والیاں نے، کچیاں خالیاں نے، باقی پوچھنا مالک کو کدھر کن لے لینی ہے۔ دوستو دیکھو سونا تھن واسطے سونا وانا، دیکھو دوستو سونا گٹ گٹ فاصلہ سونا وانا، ماشاء اللہ کچی مجھ دوستو پہلا سوا سونا ہے، باقی پوچھیں گے مالک کو کدھر کن لے لے گی۔ دوستو ماشاء اللہ چنگا اچا کر دوں چوٹی دا کالے سیاہ اکھاں تے چور کنڈے سنگھ، دیکھ دوستو ماشاء چنگا اچا قد، دوستو پہلا سوا سناری ہے یہ جگہ چوٹی نمبر دو، اے بھی پہلا سوا سناری ہے، سونا وانا سونا تھن ماشاء اللہ اندے بھی دو چوٹیاں ماشاء اللہ سونے کاداریاں نے۔ دوستو آ چوٹی نمبر ایک ہے، یہ پہلا سو سونا رہی ہے، آ چوٹی نمبر دو، یہ پہلا سو سونا رہی ہے، تو ہم آپ پوچھنا مالک کو کہ دن کن لے لین گیا کہ انہوں نے مل کن نے۔ آؤ سامنے جی، آ جاؤ آ جاؤ آ جاؤ، دوستو چوٹی نمبر ایک منگیا 2,30,000 روپے تیار مرد کرا لیں گے، دو تو آ جاؤ گی، ایک دن کن لے لے گی، یہ 15 دن لے گی، ٹھیک ہے، کتنا مل ہے؟ 2,30,000 روپیہ، ایک ریٹ دو آپ پیار محبت کرا لیں گے۔ کسی میرے دوست نے پسند آئی ہوئے نمبر لگے اپنا ڈسکرپشن کے وچ، اپنا واٹس ایپ نمبر 0304-3099-549۔ دوستوں ملیں گے اگلی ویڈیو تے، خدا حافظ۔